آزمانک ہشکیں واہگ، غنی پرواز۔ آ ہردک 2 سال ءِ واستہ یکیں یونیورسٹی ءِ یکیں شعبہ ءَ وانگ ءَ اتنت۔ سال ءُ نیم گوستگ ات ءُ بس 6 ماہ پشت کپتگ ات۔ گوستگیں سال ءُ نیم ءِ مدت ءِ نیام ءَ پجاروک وَ بوتگ اتنت، بلے آہانی نیام ءَ ہاسیں نزیکی پیداک نہ بوتگ ات۔ بلے پشکپتگیں ششیں ماہانی نیام ءَ اناگہ ءَ یک روچے اولی رند ءَ یکے دومی ءِ نیمگ ءَ دلگوش اش ترت ءُ یکے دومی ءَ پسند کت۔ بچک ءِ نام گل نواز ات ءُ جنک ءِ نام حاکم زادی۔ ہردک درنیامی شکل ءُ صورت ءِ ہدابند اتنت۔ نئے سکیں شررنگ اتنت ءُ نئے بدرنگ، بلے ہردکاں یکے دومی دوست بوت۔ پہ شکل ءُ صورت ءَ ہم، پہ تب ءُ گپ ءُ رپ ءَ ہم ءُ پہ وانگ ءُ زانگ ءُ لیاقت ءَ ہم۔ ہردک مدام یکے دومی ءِ ہیال ءَ اتنت۔ چونیں شررنگیں جنکے! رنگ، سکہ، تب، گپ ءُ رپ درستی شر انت، بلے مود ءُ گالواری بے مٹ انت۔ بچک ءَ ہیال کت۔ سکیں شریں ورنائے۔ چونائی ءَ رنگ ءُ دانگ ءَ ہر ڈول ءَ شر انت، بلے چم ءُ بروانی سک ڈولدار انت۔ گپ ءُ رپ ءُ وانگ ءُ زانگ ءَ ہم سک زبر انت۔ جنک ءَ ہیال کت۔ شالا اے شریں کاڑ منی بہ بیت، شالا گوں من سور بہ کنت گوں۔ بچک ءَ ہیال کت۔ اگاں اے ورنا منی زند ءِ آسری ہمراہ بہ بیت، گڑا بزاں منی نصیب ءَ جہ جت، گڑا من الم ءَ گل ءُ گنگلاں باں۔ جنک ءَ ہیال کت۔ ہر دکاں لوٹت کہ گوں یکے دومی ءَ وتی مہر ءُ واہگاں چو درشان بہ کن انت۔ تو سک شر ئے۔ تو منا سک دوست ئے۔ من شپ ءُ روچ تئی ہیالاں آں۔ من شپ ءُ روچ پہ تو تلوساں۔ من تئی نیادانی زروک آں۔ من گوں تو سور کنگ لوٹاں۔ آہاں مدام انچو ہیال کت۔ مدام ہمے واہگ ماں دل ءَ داشت ءُ گوں یکے دومی ءَ وتی ہیال ءُ واہگانی درشان کنگ ءِ شوہاز ءَ اتنت ءُ پمے ہیال ءُ واہگانی درشان کنگ ءِ ہاترا یکے دومی ءَ گوشگ ءِ شوہاز ءَ اتنت کہ لائبریری ءَ نیائے گوں؟ کینٹین ءَ نیائے گوں؟ نیائے گوں لان ءَ رویں ءُ نندیں گپ ءُ رپ جنیں؟ بلے ہرچند آہاں کوشست کت، آہاں گوں یکے دومی ءَ وتی وتی ہیال ءُ واہگ درشان کت نہ کت انت۔ اصل ءَ چراں کس سدک نہ ات کہ باریں آئی ءَ وتی مہر ءِ بدل ءَ مہر رسیت یا نہ۔ ہر یکے ءَ ہمے ترس ات کہ چو مہ بیت آئی ءِ واہگ گٹگیر کنگ بہ بیت، آ پشل ءُ سبک کنگ بہ بیت۔ برے برے چہ دوئیناں ہر یکے ہمے ہبر ءَ دلمانگ بوت کہ اگاں دومی ءَ گوں آئی ءَ مہر ءُ دوستی است، گڑا بلکیں ہما وت وتی مہر ءُ دوستی ءِ درشان کنگ ءِ واستہ پیسرا آئی ءَ وتی ہمراہی ءَ لائبریری، کنٹین ءُ لان ءَ روگ ءِ سلاہ ءَ بہ جنت۔ وہد گوزان ات۔ کس ءَ گوں دومی ءَ وتی مہر ءُ واہگانی درشان کنگ ءِ ہمت کت نہ کت۔ ءُ ہمے ڈول ءَ ایم اے ءِ دوئیں سالانی مدت پورا بوت ءُ چکاسانی باریگ ات۔ چکاس ءِ واستہ روا ءُ درا ءُ پترانی وہد ءَ آہاں یکے دومی ءِ نیمگ ءَ روک روک ءَ چارت۔ گوں یکے دومی ءَ جوڑی اش کت۔ یکے دومی ءِ پرچہانی بارہ ءَ جست ءُ پرس کت، بلے چد ءُ آ کشتر کنزت نہ بوت انت۔ وتی وتی دل ءِ مہر ءُ دوستی ءَ ہچ ڈول ءَ درشان کت نہ کت۔ من چونیں بے ہمتے آں، اینچکیں ہبرے ہم گوں من بوت نہ کنت۔ ہر دکاں وتی وتی دل ءَ ہیال کت، ہر دکاں من دل ءَ وتا ملامت کت۔ بلے اگاں آئی ءَ منی دوستی بہ بیت، گڑا باید انت وت ہم ظاہری بہ کنت۔ ہر یکے ءِ دل ءَ اتک، ہر یکے ءَ ہمے ہیال کت۔ آخر چکاس کٹت انت، آسر در اتک انت۔ دراہیں ہم جماعت یک ءُ یک ءَ شنگ ءُ شانگ بوت انت۔ گل نواز ءُ حاکم زادی ءَ وتی وتی مہر ءُ واہگ گوں یکے دومی ءَ درشان کت نہ کت انت ءُ نوں آ چہ یکے دومی ءَ یکیم اتنت۔ چراہاں ہر یکے ہمے ہیال ءَ ات زاناں من ءَ دوست نہ بیت۔ شالکوٹ، 20 جنوری 979۔ کتاب سرشپ ءِ مرگ، غنی پرواز ءِ آزمانکانی کتاب۔ شنگکار بلوچستان اکیڈمی تربت، چاپ ءِ سال 2010۔ History maker Balochi.